سلام فتواتن كبراننا أمن لعلم تركون نيشان اللي بيتسا بابزل لهم هو سلامكم بزحتر في بلالي كبرات حواتي انكو عدما نوشان لي بسلام مزاهم نيلو ما عندي فيديوز هون كعني واقا ورقي حيزلكم مزينيهو لو ما عندو كان بتعمل السبر زين ايو ورقي قرناش هارينا له زاميري مسكر مالتيو انا قرناشن تايز اكليو نزبل او سعود عرب زلو ملأ كتاماتاتنا كاو سعود عرب وزا زلو كمني دواي بحرين جوردان كويت كواتار زبلو كمني دواي زبلو مالتيو واقا حيزلكم مزينيهو يتم كيت خادوس كعبيدي في الزعامة تخاتاتلو لشانالي حدش زخونكم سابسكرايب ناباراز هونكم كعا لايك شر ناقوركم نخطى براتاتو عني بتحتنا هيلا وكبرات حواتي لايك شر نتقول لي كعا كابل بدينا مسكنكو إياه سلازي ورقك الناشر إنا له بركت زمعراو مالتيو وطاني زبحال هنا وعدتم عمت فعل مالتيو عمت فعلتي كأنسيوي ولا قال جن همزة حلفة صومن وسخر الناس لزنارة فريحة ينيرة حذر مقنا شرينا له بقونة بتعميد السبل نقنسك خير كاوتي بتحت ما تسفى يقبر نفتمون له فيديو قبلكم ايه سنة يتقنحي سنة مكتال أنت عالمي نسنت عجايو فغرق قتلت علمو سمعت زدرخ فغرق لبقنا قبيل لسعري زمان وش تخاي ترق حلو فاي تزكى اشنتي بالله عالم انت حلال طوال لأمك فغري دفن عين لبي دك عبيتو ومعري تمليسنا تراخينا لنا واقا ورقي مجمريا بناي كواتار كنجمرينا أو كواتار عسران حدن كارنت ناي بحرين ورقي نحنت جرام 330 شومونتن ناي كواتار الريال مالتيو ناي كواتار ريال بتسألي معلاقا كندي يحول تحرالكم وسكار وعن 3 قرشين حنت ريال مالتيو سلازي بناي إثيوبيا أكتور الروها لهم إثيوبيا لو كواتار مجزح شنا نتولا كواتار زلهم مالتيو سماينا مري حوالا بتعمي سلاز أنسة وتجزئهم عد مخاط بتعمي زواجكم مالتيو أزي كلكم كله هم قديت أيخوانا جندما نعيكم وخين يزر رأينا مالتيو كاتيلا نريخ عني كويتيو كويت بزجرن كنتا بتعمي كنا شارينا له دق عبيت واي تمسكن يزا بالبونت أو كويت 21 كارنت نحنت جرام 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 27 دينار أكويت بتعمي قرنيسو 31 دينار بزيح نيريو حزقن 27 إذا مالت كاب 3 دينار قناش أهرئنا نيو كاوزي بالعلمان تاي اللي تمسكن إنما لنا وعسرا كوارب دما تسفى نقبر قندمو دقا عبيت واي عسرا توريدنا أبنت كمن جزابير فقات كأنو سيدناقين كي نصبه مجزايا كاو جوردان زليو جوردان وين بستوسنا ملكو عقنا شرعنا له جوردان 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 7 ناي جوردان دينار مالتيو كاو دبي ويكع إمارات إنهري أو إمارات ويكع دبي تركبا دق مدان قممي دق عبيت واي 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 439 ازيقون بستوسنا ملكو قناش أرئنا نيو مالتيو كبرات حواتي إسكاب حزي كان ريوز أنحنا كاو سعود عرب وزا زلي نيرو حزق عاو سعود عرب زلو واقا ورقي كان رئي مالتيو كاو سعود عن بمجمرة دمام مسكن رأه أو دمام تركوا دق عبيت واي 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 420 ريال علو مالتيو ازي مسمس نيانا مسداريبا زيت على لا ايوم كاو جيزان إنها كالرئي جيزان 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 425 ريال مالتيو كاو طايف إنها كالرئي طايف 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 432 ريال مالتيو نايلو معنتي أو سعود عرب زي بمولؤو مس نيانا مس دريبا أيو إذا مالس ناي دريبا كأنس لكم كله بقولك 15 14 كأنس يخيل تفكرنا جزء تحرنكم يكون بدين بتدرادرو كأناش كله دما تسفى يقبر كل جزيك حلف هذه دلي بدين بتدرادرو دق مدان قممي دمتي 10 ريال زي تخول تدرادرا مالتيو
الشي كبرات حواتي كاو مدينة أين ترئي أم مدينة تركادك مدان كمامي 21 كارنت نحنت جرام 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 430 كلتن ريال مسنيانا دريبا أتغالي مالتيا كاو مكا إنا كرئي مكا 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 428 ريال كاوك أتيلنا نريخ عني جدة أيك خون جدة 21 كارنت نحنت جرام 21 كارنت ناي بحرين ورقي نحنت جرام 437 بايزوي اسكي أبزيك حلفا زي دلي كبرات حواتي ناي أنجت ويك عناي كسادسي 3 جرام أخلت ريا مالتي تقط اندو تحصر دو حد 3 جرام سي ناي كسادناس كمزي كايم يخلقكم حزم معتب مشنيهو مكر معتب كيف تحخس تولقه تأتو تولقه مالتي إذا ناي 3 جرام ورق أخا تأتو تولقه ده كيف تحخا أسكز جزا انت ليخن 3 جرام ورقي كمين قنجريا تخفص ده اسكي تجري نسي 3 جرام ورق حجز من ورق زبالة يولين كبرات حواتينا لك عبيت وين معري 3 جرام لأنجت ويقعني كساد أخلت رياز جزا انت ليخن أكومين تصحف عليه مالتيو إن كبرات حواتي هي جدة 21 كارنت ناي بحرين ورقي 437 الريال مالتي مسنيانا دريبا كاو عم جرشا الريال زلو واقا ورقينا كرئي أبرياد واقا ورقي ناي بحرين مالتيو ناي بحرين حيزولو مخنيات تتصري ورق النص لازخونيو عبيت معدي ورقنا ناي بعلتنا اللون حزي سعودي تخينا نحنا سعودي ناي على ورق النهوة أو إثيوبيا تخيركم إثيوبيا ناي على ورق النهوة حزي إثيوبيا ناي على ورق كلوا خلو ناي إثيوبيا ورقي نجرام 4 شحيو ناي وجقن اسك 10 شمون شحيو سلازي أو سعودي قون ناي سعودي ورق تجازيكم كافت ناي بحرين زقنس أيو مالتايا ناي بعلتن ورق اللون جن كند ناي بحرين أبيتم حلم يلن مالتيو إن أب الرياض 21 كارنت ناي بحرين ورقي 445 نحنت جرام مالتيو كنا شارئنا نيو كل بستوسنا ملكعو كنا شارئنا نيو مالتيو بفلاي دما ناي كويت 4 دينار قنيسو 4 دينار مقناس مالت بطعم بزحيو بس ناي سعودي حد يخلن دينار بطعم يخبر إن تمسجن بونت يزلكم كم زي أيضا أنست تخيرا بيانس 21 كارنت ناي بحرين ورقي أبرياد ناو 330 توريدا قداميت أنا جزء ورق مالتي أنا كبرات حواتي نيرو ما عن تزنابرة على تاوي ناي ورق واقع كم زي مسل نيرو إز جزء أخم تليهم دمو بتعنز دقاس وزر زربوطاتات أو زي بخندز جزينا لكم أكومين تصحفوا كبرات حواتي كعبير في السامة نستخدات لكم نخاعة كابل بنا مسكم كويا كيرز لكم نجر تليو حساب ريتكم زي توارها لكم نجر تليو كتاس دز لكم كومنت كتصحفوا لي تخليهم سسنايو بتعميد صفتكم باي باي.